اساں اوندا ٻہوں آدر کریندے ہیں، کریندے رہسوں۔ اے ڳالھ مہاڑ چلدی رہسی۔ ساݙا ایجنڈا کافی لمبا ہے، دوست وی آہستہ آہستہ آندے پئن۔ تے اڳلا ایجنڈا جیڑھا بہرحال سجیسٹڈ ہا دوستیں دی طرفوں، او اے ہا کہ پاݨی اور پاݨی دے انفراسٹرکچر جیڑھے وسیب اچ ہن اور انہیں دے نال جڑے ہوئے جیڑھے ساݙے مسائل ہن، ساݙے چوڑھے ہن، او ہولے ہولے ودھدے ویندن۔ جیویں جیویں رتاں بے پرواہ تھیندیاں پئن، کلائمیٹ چینج ہے، بارشیں دا پتہ نہیں لڳدا اور پاݨی the management خاص کر اور اوندے نال نال دریا اور دریاویں دے نال نال دیاں جیڑھیاں آبادیاں ہن، انہیں دے واسطے مسائل ایں ٹائم ٻہوں زیادہ ہن۔ اور خاص کر اے جیڑھا چھل ٻوݙ آلا موسم ولا ہک دفعہ اساں بھوڳے، 2022 بھوڳیا ہاسے، پہلے ہی ہر ݙو ترے سال بعد اے چوڑھا وی ساݙے ڳل اچ آ ویندے۔ سو ساݙا خیال ہا کہ کجھ دوست چھل ٻوݙ دے اتے ڳالھ کریسن۔ سرائیکی لوک سانجھ دی تریمت سانجھ اچوں ادی بشیراں کوں میں ارداس کریساں کہ او آون اور پاݨی دے حوالے نال، چھل ٻوݙ دے حوالے نال جیڑھے مسئلے مسائل ہن، انہیں دے اتے او ڳالھ مہاڑ وی کرن اور ساکوں سمجھاون کہ اڄ کل کیا تھیندا پئے، کیا صورتحال ہے۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑھا اے واقعہ ہک تاں 10 آلے سیلاب اچ تھیا ہا، جیویں کوئی مچھی تڑپے، ایویں لوک تڑپدے رہ ڳئے، ایویں مردے رہ ڳئے، ایویں لٹیندے رہ ڳئے۔ تے جیڑھا اے مسئلہ تھئے، اے سیلاب آئے، ایں کشے نہیں چھوڑی۔ جانی نقصان تھی ڳئن، مالی نقصان تھی ڳئن۔ ہک ساݙا چھوہر ڳئے ٻیڑی چا کے، پچھے رو رو آہدیاں ہن، وے ادا، اتھاں ترے ٻال ساݙے ٻݙے پئے۔ وے ادا، اتھاں ترے ٻال ٻݙے پئن، اتھاں ساݙی ذال ڳئی ہے، ہتھے کولوں ہک جوان دی، اوندی ہتھے کولوں ہک دھی آئی ہسی، ذال لڳی ڳئی ہے۔ اساں ماہی گیر ہیں، مچھی آلے مچھی وی مریندے ہیں، سرکاری زمیناں تے ٻیٹھے ہیں۔ تے جیڑھے اے واقعات آئے، اے واقعات ایویں نہ آکھو سندھ نال وی تھئے، پنجاب نال تھئے۔ ݙوہیں جیڑھے علاقے نی بھیݨیں بھرا ہن، اے ہک ٻئے دے سڄݨ ہن، ہک ٻئے نال ٻدھی کر کے، سوہݨی کر کے اے وقت نبھاؤ، اے وقت ٻہوں اوکھا ہے۔ اساں رو رو کے، رو رو کے چھوہر جے ویلے حال ݙتے نے، اساں رو رو کے جے ویلے اساں انہاں دے ویڈیو ݙٹھے نے، جے ویلے انہاں دے ٻال ݙٹھے نے، اساں کوں تاں مہینہ پورا اساں کوں رووݨ آ ڳئے۔ اے تکرار نہ کرو بھئی، اے تکرار پنجاب وچ ہے، اے تکرار سندھ وچ ہے، اے پنجاب دشمن ہے، اے سندھ دشمن ہے۔ اے جیڑھے وی ہن، توڑی ایں وقت اچ کشے کانی، کشے کانی کہیں دے گھر۔ ہݨ کیا ہوسی؟ حکومت کیا ݙیندی ہوسی؟ جنہاں دا جانی نقصان تھئے، او ولا آسن؟ اے کوئی نی کر سڳدے بھئی پاݨی دا رخ کݙے چھوڑن یا پاݨی کہیں ایں جا تے چھوڑن، جیڑھا نقصان تھئے، ݙاڈھا نقصان تھئے۔ اساں کوں مہینہ پورا، جیڑھے اساں غریب ہیں، جیڑھے امیر ٻیٹھے ہن، انہاں کوں کوئی پرواہ کونی۔ جیڑھے بنگلے اچ ٻیٹھن، انہاں کوں کوئی پرواہ کونی۔ بھائی کیا تھیندا پئے، دریا اچ کیا تھیندا پئے، کچے اچ کیا تھیندا پئے، کیہے ظلم تھیندے پئن۔ ٻہوں واقعات اوکھا ہے۔ اے بھیݨیں بھرا سارے رل کے، پنجاب ہووے بھاویں سندھ ہووے، ہک ٻئے کوں دشمن نہ بݨاؤ۔ اے آپت اچ رل کے، اے تساں جیڑھا ہے نا، اے مشکل حل کرو، اے مشکل ٻہوں اوکھی ہے، ٻہوں اوکھی ہے۔ ہݨ جنہاں دے ڳئے ہوسن، جے لٹے ڳئن، انہاں دے ڳئے ہوسن، مال مویشی تاں تھی ویسی، انہاں دے ٻچے کݙو تھیسن، انہاں دا ماء پیو بھیݨیں بھرا کݙو تھیسن؟ مہربانی ادی بشیراں دا، تساں حال احوال سݨیے، چھل ٻوݙ اچ کیا گزری ہے۔ ایں حوالے نال اڄ ساݙے نال کجھ دوست انہاں علاقیں اچوں ہی موجود ہن جتھاں چھل ٻوݙ ٻہوں زیادہ نقصان کیتن، خاص کر جلال پور پیر والا کنے سئیں عرفان منصور صاحب کوں میں ارداس کریساں کہ او آون، تھوڑا جیہاں اپݨے تجربات ݙسن، چھل ٻوݙ دے حوالے نال، سیلاب دے حوالے نال لوکیں دی صورتحال ݙسن۔ نال اے ہے کہ حکومت کتھاں ٻانہہ ٻیل تھئی ہے، کتھاں نئیں تھئی، او وی ساکوں ݙساون۔ مہربانی سائیں۔ سارے دوستاں کوں سب توں پہلے لال سلام۔ تے میرا تعلق انقلابی کمیونسٹ پارٹی نال ہے، تے اساں جلال پور اچ سارا سیلاب زدگان دے حوالے نال سارا کم کریندے رہ ڳئے۔ خیر، کجھ میں سیاسی ڳالھیں وی کریساں، لیکن اوندے کول پہلے ساری سیلاب والی، مطلب، تباہی دے پیمانے دا جتنا تساں میڈیا اتے ونڄ کے ݙٹھا ہوسی، اوندے کول کئی گنا زیادہ تباہی ہئی جیڑھی جلال پور اچ، علی پور اچ تھئی ہے، کبیر والا وچ تھئی ہے۔ ساݙے کول آئن، اسد بھائی آئن، صفدر صاحب آئن، اے سارے آئن، ٻئے وی آئن این جی اوز والے۔ او آ کے جیڑھا انہیں دا تاثر ہوندا ہئی نا پہلا، او آہدن، یار، اساں اے سوچیے کائنا ہئی کہ ایݙی تباہی ہوسی۔ تباہیاں اساں ٻئے وی ݙٹھن، اتھاں ایݙی تباہی اساں کائنی ݙٹھی کہیں جاہ اتے۔ تے اوندے بعد ہݨ اے تباہی تاں ہے، ایندے اتے رووݨ وی بݨدے، پٹݨ وی بݨدے، لیکن ایں ساری تباہی دے وچ ریاست کیا پئی کریندی ہے؟ ریاست ہک وݙا بیانیہ چلیندی پئی ہے کہ اے سارا فطرتی ہے۔ مثلاً سمجھ آندے کہ یار، سوات اچ بادل برسٹ، کلاؤڈ برسٹ تھئے، یکدم پاݨی آئے، پوری وستی وہہ ڳئی ہے، سمجھ آندی ہے۔ ہک علاقہ جیڑھا میدانی علاقے وچ ہے، تے اوندا تہاکوں 20، 30 ݙینہہ پہلے کول پتہ ہے کہ اتھاں سیلاب آوݨے، تے اوں علاقے کوں ٻہوں وݙے پیمانے اتے اتھاں ہٹ کرݨے، تے لوکیں کوں ایویکویٹ کرواوݨا پوسی۔ اوں پوری تحصیل دے وچ لوکیں دی جان بچاوݨ واسطے صرف پنج کشتیاں ہن، جنہیں وچوں ادھے خراب وی ہن۔ اے ہے ریاست دی اوں ساری پالیسی دا اظہار۔ مطلب، ایندے وچ climate change the debate, climate change the debate تے اساں ڳالھ کرینے ہیں، او وی ایندے وچ شامل تاں ہے، لیکن اوندے کول پہلے ریاست بچا سڳدی ہے۔ مریم نواز دا جلسہ ہئی، اوں جلسے دے بعد یکدم پتہ لڳے کہ یار، کشتیاں دی تعداد 100 کول ودھ ڳئی ہے۔ یعنی او ریاست جیڑھی اگر ہفتے بعد اوں ساری ایویکویشن دے عمل اتے 100 کشتیاں مہیا کر سڳدی ہے، او سیلاب کول پہلے وی تاں کر سڳدی ہے۔ کیوں نہیں کیتا ڳیا؟ کیوں؟ کیونکہ او ریاست، اوندے واسطے اساں عوام معنی ہی کینی رکھدے، اساں کوئی شے وی کینی۔ تے ایندے نال نال ہݨ ہک کم ہے، مطلب، او تساں ݙٹھا ہوسی، مریم اورنگزیب آ ڳئی ہے، جیڑھا ساݙا وزیر تعلیم ہے، جیڑھا سارے سکول پرائیویٹائز کر چکے، پرائیویٹائز کرݨ دے بعد آ کے انہیں کساناں دے ٻالاں کوں بچاوݨ دا عظیم کم سر انجام پیا ݙیندا ہئی۔ او وزیر تعلیم آ کے ٻیٹھے، او فوجی ہیلی کاپٹر کجھ اݙائن، ایویکویشن کیتی ہے، ایویکویشن کر کے حکومت اے تاثر ݙتے کہ سیلاب دا اساں سارا مسئلہ حل کر ݙتے۔ سارا مسئلہ کیونکہ حل تھی ڳئے، ہݨ میڈیا توں اینکوں خارج کر ݙیو، میݙے تقریراں اچوں اینکوں کڈھ ݙیو، ہر جاہ توں اینکوں کڈھ ݙیو۔ لیکن سیلاب دا ہک پہلا مرحلہ ہے ایویکویشن، کہ جیڑھے پھسے پن انہیں کوں کڈھیا ونڄے۔ اڳلا مرحلہ ہے کہ جیڑھے بے گھر تھی ڳن، جنہیں دی فصل لڑھ ڳئی ہے، جنہیں دے گھر ڈھہ ڳن، انہیں کوں واپسی آباد وی تاں کیتا ونڄے۔ آباد کیویں پئے کریندن؟ آباد ایں طرح دے کریندے پن کہ انہیں اناؤنس کیتے کہ 1 ایکڑ اگر تہاݙی کپاہ دی فصل ہوسی، تہاکوں اساں ݙیسوں 20,000 روپیہ۔ اناؤنس ہی کیتا نے، لیکن 1 ایکڑ دا ایں ٹائم جیڑھا ملدا پئے، او ہے 6,000 روپیہ۔ تے ایں ٹائم جیڑھی یوریا، سوری، ڈی اے پی دی جیڑھی قیمت ہے، ایں ٹائم مارکیٹ وچ ڈی اے پی دی قیمت 14,700 روپیہ ہے، جیڑھی گھندے پئے ہیں۔ تے ایں اڳوں مزید، جی، ایں اڳوں مزید ودھݨا وی ہے۔ ساری بلیک مارکیٹنگ، اے سارا کجھ تھیسی۔ اوں سارے دے نتیجے اچ اے حکومت دا اے 6,000 روپیہ فی ایکڑ ہک مذاق دے سوا کجھ ہی کینی۔ تے ایں ساری صورتحال اچ اگر اساں عوام دی ڳالھ کروں، کوئی کینی جیڑھا انہیں دے حق اچ انہیں دی آواز چیندا پیا ہووے، ڳالھ کریندا پیا ہووے، سارا کجھ کریندا پیا ہووے۔ اوندے نال نال ہݨ ایندا جیڑھا ݙوجھا پہلو ہے کلائمیٹ چینج والا، مطلب صحیح ڳالھ ہے، ایندے وچ صوبے دی ڳالھ کرݨ، اپݨے حقوق دی ڳالھ کرݨ، اپݨے مسئلے اتے ڳالھ کرݨ ضروری ہے، لیکن ہی ڳالھ دا ہک ݙوجھا پہلو ہے کلائمیٹ چینج۔ مطلب گلیشیئرز ہن جیڑھے پگھلدے پن، ہر سال سی لیول ہے جیڑھا رائز پیا کریندے، ایں مسئلے دا حل کیویں تھی سڳدے؟ ایں مسئلے دا حل کوئی ہک حکومت نہیں کر سڳدی۔ مثلاً پاکستان اچ پیدا تھیوݨ والی اے ساری جیڑھی گرمی ہے، جیڑھے گلیشیئرز میلٹ تھیندے پن، ایندے جیڑھا پاکستان دا کنٹریبیوشن ہے، ریاست دا جیڑھا کنٹریبیوشن ہے، او ٻہوں گھٹ ہے۔ اتھاں جیڑھا میجر کنٹریبیوشن آندے، او چین توں آندے، او انڈیا توں آندے۔ تاں ایں مسئلے کوں حل کرݨ واسطے وی جیڑھا کلائمیٹ چینج the ہے، اگر ایں مسئلے دی مکمل گریویٹی دے، مطلب مکمل گریویٹی نال انہیں کوں سمجھوں، تاں اے مسئلہ اپݨے نوعیت دے اندر جتھاں ایں ساری تباہی اچ ساݙے سرائیکی وسیب ساݙی سنڄاݨ نال جڑیا ہویا ہے، اونویں ہی اے مسئلہ انٹرنیشنل ہک عالمی پورے نظام نال وی جڑیا ہویا ہے۔ تاں اگر اساں ایندے بارے اچ سنجیدہ کوئی وی کوشش کرݨا چاہندے ہیں، تاں اوندے واسطے جتھاں ساکوں ہک طرف اپݨے وسیب دی ڳالھ کرݨی پوسی، ہوندے نال نال پورے ایں عالمی نظام اتے وی ڳالھ کرݨی پوسی۔ تے اگر اساں صرف ایں عالمی نظام دی ڳالھ کروں، ایں ٹائم صرف ماحولیاتی آلودگی مسئلہ کائنی، ٻئے ٻہوں سارے مسئلے ہن۔ مطلب اساں جیڑھی جاہ اتے 2025 اچ جتھاں ٻہہ کے اے ڳالھ پئے کرینے ہیں، اوں ٹائم پوری دنیا اچ کیا چلدا پئے؟ مثلاً ہک طرف دا او چہرہ ہے جیڑھا اساں ٻہوں زیادہ پورٹرے پئے کرینے ہیں کہ یار پوری دنیا اچ ڈکٹیٹرشپس آندے پئن، پوری دنیا اچ ملٹری ٹیک اوورز آئے پئن، پوری دنیا اچ پاپولزم آندا پئے، اے سارا کجھ آندا پئے۔ جتھاں اے سارا کجھ چلدا پئے، جتھاں حکمران طبقہ اے سارے فارمولے اپݨے اپنیندا پئے، اتھائیں ہی سارے دور اچ ساݙے سامݨے بنگلہ دیش ہے، ساݙے سامݨے سری لنکا ہے، ساݙے سامݨے نیپال ہے، سب توں ودھ کے ساݙے سامݨے کشمیر ہے کہ جیڑھے اے پیغام پئے ݙیندن کہ اگر عوام اتے ظلم تھیسی تاں عوام چپ کینا راہسی۔ او اڄ یا کل یا پرسوں، مثلاً ہݨ کہیں کوں اعتراض تھی سڳدے کہ یار بنگلہ دیش اچ کیڑھا انقلاب تھئے؟ ٻہوں سارے، ہک دوست ہن اتھاں بک سٹال تے، او ساری کتاباں کوں ݙیکھ کے آ ڳئے، یار لیفٹ دے وی وہابیاں دی کتاباں رکھی کھڑے ہوئے۔ تے پورے نا، مطلب پاکستان اچ اساں جنہیں آکھیے کہ یار بنگلہ دیش اچ انقلاب تھئے، او آکھدن کینا، کوئی انقلاب کینی۔ تے ہݨ سندھ اچ دوست ہن جنہیں 1905 دے انقلاب دی ڳالھ کیتی، ناکام انقلاب ہئی، لیکن اساں اوکوں انقلاب ڳݨدے۔ 1871 دا پیرس کمیون ناکام انقلاب ہئی، لیکن اساں اوکوں انقلاب ڳݨدے۔ 1848 دا جرمنی ناکام انقلاب ہئی، لیکن اساں اوکوں انقلاب ڳݨدے ہیں۔ جیڑھلے انہیں سارے کوں اساں تاریخ اچ انقلاب آہدے کھڑے ہیں، تاں ولا بنگلہ دیش اچ، نیپال اچ، سری لنکا اچ جیڑھا کجھ تھئے، بجائے اے کہ اساں انہیں کوں اے آکھوں کہ اے کوئی سازش دا نتیجہ ہئی، انہیں کوں اساں اے آکھ کے کیوں نہیں سیلیبریٹ کرینے کہ یار عوام ہن جیڑھے صدر دے محل اچ گھسن، صدر کوں ملک اچوں بھڄݨ اتے مجبور کر ݙتے نے، اوندے ونڄ کے پول اچ دھانتن، اوندے ونڄ کے بیڈ روم اچ ٻہہ کے ٹی ویاں ݙیہدے رہ ڳئے۔ اے ہے او عوام جیڑھی ایں ٹائم ریزسٹ، بغاوت کریندی پئی ہے۔ تے جلد یا بدیر جیویں اساں ݙیہدے ہیں، او اے ہے کہ پاکستان اچ، مطلب میں صرف جلال پور دی ڳالھ کراں، جلال پور اچ ونڄ کے کہیں کول پچھو نا کہ یار اے جلال پور بچایا کیں ہے؟ کوئی کینا آکھسی کہ آ کے ایں مریم بچائے، کوئی کینا آکھسی اے رانے قاسم نون بچائے، نازک کریم بچائے۔ ٻہوں گھٹ ہن چمچے کڑچھے جیڑھے آکھسن۔ جلال پور دے عوام آکھسن کہ اساں بچائے۔ ایں پورے شہر کوں، ایں ساری تباہی کول، اگر او سچ وی ہن، تے اے جیڑھا شعور ہے، جیڑھا انہیں دے دماغ اچ آ چکے کہ جیڑھے ویلے مصیبت ہئی، مصیبت اچ انہیں وچوں کوئی کینا ہئی اتھاں نال ساݙے۔ تے ایہے ایم این اے، ایم پی ایز ہن، بھاویں پنجابی ہوون، بھاویں سرائیکی ہوون، ایہے ہن۔ جیڑھلے الیکشن the time ہوندے نا، ہر کونسلر تک، ہر تہاݙی ڳلی تک انہیں دی ٹریکٹر ٹرالی پہنچی کھڑی ہوندی ہے۔ ٹریکٹر ٹرالی نہ ہوسی، او موٹر سائیکل تے چا کے ووٹ ݙیویندے ودے ہوسن کہ پولنگ پوری تھیسی۔ تے اوہے سارے ایم پی اے، ایم این اے کول گھن کے کونسلر تک جیڑھلے سیلاب ہئی، انہیں وچ کوئی کینا ہئی جیڑھا اتھاں نظر آندا پیا ہووے، کوئی کینا ہئی جیڑھا انہیں دی مدد پیا کریندا ہووے۔ اے ہئی گونگلاں اتے مٹی لہاوݨ والی ڳالھ کہ اساں ودے ہیں نال۔ لیکن حقیقت جیڑھی ہے، جیڑھی اتھوں دے عوام کھڑے ݙسیندن، او ہئی کہ انہیں وچوں کوئی کینا ہئی ساݙے نال۔ اساں بچائے اپݨے شہر کوں۔ اے جیڑھا اساں بچائے، یعنی اے اوں سوچ اچ، مطلب عام طور تے سوچ تاں ایہو ہے کہ ڈی سی اے جیڑھا چلیندا کھڑے، اے سی اے جیڑھا چلیندا کھڑے، ایم این اے، ایم پی اے، مریم نواز اے جیڑھی چلیندی کھڑی ہے، اوندے پیرالل ہک سوچ ہے کہ اے شہر اساں بچائے۔ کہیں دی مدد دے بغیر۔ اے سوچ بھلݨ آلی کینی۔ اے سوچ اڳاں ٹرسی، اڳاں سفر کریسی۔ تے ایں ٹائم جیڑھی ساکوں ضرورت ہے، او اے کہ اساں ایں سوچ نال خود کوں کنیکٹ کروں۔ ݙیکھو، نیشنلزم، بلکہ نیشنلزم کول ہٹ کے جیڑھا شناخت دا مسئلہ ہے، شناخت دے مسئلے دے ݙو پہلو ہوندن۔ یا تاں شناخت دا مسئلہ او ہوندے جیکوں حکمران طبقہ یا اسٹیبلشمنٹ اپݨے ہتھ اچ پا کے استعمال کرویندی ہے، یا ݙوجھا شناخت او ہوندی ہے جیڑھی حکمران طبقے دے خلاف بغاوت اچ استعمال تھیندی ہوندی ہے۔ تے ایں ٹائم جیڑھا سوال ہے، او اے ہے کہ اساں کیڑھی شناخت آلے پاسے ہیں؟ کیا ساݙے پاسے پیپلز پارٹی ہیرو ہے یا ولن ہے؟ اگر کوئی ہیرو آہدے تاں او ناظم جوکھیو دی لاش توں ٹپ کے اونکوں آکھے دا آکھے، اوندے کول پہلے نہ آکھ سڳسی۔ بالکل ہی طرح دے ساکوں اتھاں کلیئر کرݨا پوسی تے اوں کلیئر موقف دے نال کہ مثلا اساں کیڑھی شناخت نال تعلق رکھینے ہیں۔ اساں اوں شناخت نال تعلق رکھینے ہیں جیڑھی جی ایچ کیو کوں چیلنج کریسی، جیڑھی نظام کوں چیلنج کریسی۔ ایں نظام دے پروردہ جتی میرے کول فائدہ چاوݨ والے ہن، او بھاویں سرائیکی کیوں نہ ہووے، اساں اوندے خلاف اپݨا کلمہ حق بلند کریسوں۔ تے ایندے واسطے جیڑھی ایں ٹائم ضرورت ہے، او اے کہ ایں وسیب دے جتنے مسائل ہن، میرے اماں ہن، بیبیاں ہن، جیڑھے آئے ٻیٹھے ہن، اے مسائل دی ہک لمبی فہرست ہوسی۔ ایہیں بٹھے اتے میں ڳیاں اڄ سویرے، ونڄ کے پچھے میں، یار سل the rate کتی ملدا پئے؟ آہدن 450 روپے ملدا پئے یا 400 ملدا پئے۔ سیلاب دے اتے وی تاں مرشد کوئی ڳالھ تھیوے۔ مطلب اے پچھے اے ٻیاں ڳالھیں جیڑھا ہے نا، او ٹھیک ہے، میں اے آہدا پیاں، لیکن سیلاب دا ہی تاں ٹاپک ہے۔ اچھا چلو، کون میں ناراض نہ تھیوو۔ ٹھیک ہے۔ وجہ اے ہے کہ اے جیڑھی مدھاݨی ماری سے نا، اوندے وچ او صحیح اچھی ڳالھ ہے۔ تساں ہݨ پیپلز پارٹی تے ہی پائے ڳئے ہو، تساں روس دا انقلاب ہی گھن آیا ہو، تساں ولا بنگلہ دیش ہی گھن آیا ہو۔ ناراض نہ تھیوائے، میں ہتھ ٻدھدا۔ مطلب آکھݨ دا اے سیشن سیلاب واسطے آئی۔ ہک ٻئے نال کوڑی ڳالھ کرݨ وچ کوئی حرج کائے نہیں، کیونکہ اساں او سرائیکی ہک ٻئے نال تکلف کریندے ہیں نا کہ ہائے ناراض نہ تھی ونڄو۔ کہ میکوں تہاݙی ڳالھ تھوڑی جی، مطلب او ٹھیک ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ او اصل وچ میں شروع وچ سیلاب تے تھوڑی ڳالھ کیتی ہے۔ ٹھیک، چلو واپسی اوندے اتے ویندے ہیں۔ ہݨ مطلب اے، جی ہاں، جیڑھا اے سارا ایندے اتے ہک پوائنٹ the او ہئی، غیر اے فطری کائنا ہئی، جیڑھی اے ساری مسلسل تباہی ہئی۔ ہݨ خصوصاً اگر میں صرف جلال پور دی ڳالھ کراں، جلال پور اوں سارے علاقے کوں سیلاب وچ ٻوڑݨ واسطے جنہیں، خیر پاݨی وی ہئی، ٻہوں زیادہ پاݨی ہئی، لیکن اونکوں ٻوڑݨ وچ جیڑھے ݙو وݙے پروجیکٹس ہن، او ہک موٹر وے ہئی، ݙوجھا گیلانی بائی پاس ہئی۔ کہ مطلب جیویں موٹر وے the construction ہئی، اوں کنسٹرکشن وچ انہیں ایں شے دا بالکل ہی خیال کائنا رکھیا ہئی کہ یار اتھوں پاݨی واہوݨے، پاݨی دا مقدار کتنی تھی سڳدی ہے، اونکوں واہوݨ دا رستہ اساں کیں طرح دے ݙے سڳدے ہیں، کیں طرح دے کائنا ݙے سڳدے ہیں۔ بالکل ایں طرح دے۔ ݙوجھا او گیلانی بائی پاس ہئی کہ دریا دے نال اوندا ہک وہیرا ہئی جینکوں اساں وہاڑی آہدے ہیں۔ ٻہوں پراݨا او رستہ ہوندا ہئی کہ جیلے اگر سیلاب آوے ہا، پاݨی ہوں رستے اتوں چناب دا وی کھنڈ ویندا ہوندا ہئی، ستلج دا وی کھنڈ ویندا ہوندا ہئی۔ جیڑھلے گیلانی بائی پاس ہوں رستے اتوں لنگھدے، اوں وہاڑی دے تلے کوئی وی پل کائنا ہئی۔ گیلانی بائی پاس تے گیلانی ہیڈ محمد والے کوں کوئی وی عوام غلط نہیں آہدے۔ گیلانی نہیں کلائمیٹ چینج کیتا، کلاؤڈ برسٹ گیلانی نہیں کیتا۔ مہربانی کرو، اتنی ڈس انفارمیشن نہ پھیلاؤ۔ یعنی مطلب ہے، یہ ہیڈ، یہ سڑکاں آپ نہ منگدے، لوک نہیں منگدے یہ سڑکاں۔ جتھوں سڑک لنگھدی ہے، کوئی پروٹیسٹ تھئے، کوئی احتجاج تھئے۔ کامریڈ، ہک منٹ، تساں کیا؟ نہیں، تساں ہی تو کوئی حد رکھو نا۔ ہک منٹ، کامریڈ صفدر۔ تساں اپݨا کامنٹ کمپلیٹ کر۔ سوال جواب نہ رکھو۔ جے کوئی اختلاف ہے، او اپݨا پوائنٹ لکھ گھنے، او ڳالھ مکمل کرے۔ کرو۔ میرے خیال وچ تساں کراس ٹاک نہ کرو، تساں اپݨی ڳالھ مکمل تساں ڳالھ مکمل کر گھنو۔ میرے خیال وچ بھائی، میری ڳالھ سݨو۔ کامریڈ، جیڑھلے اسد ہور آئے ہن، جیڑھلے صفدر کامریڈ ہور آئے ہن، اساں جیڑھلے اوں سارے علاقے دا وزٹ کیتا ہئی، اوں وزٹ وچ انہیں ݙوہیں ݙٹھا ہئی کہ او جیڑھا بائی پاس ہے، اوں بائی پاس وچ اوں وہاڑی والے رستے اتے، ہاں، بس ٹھیک ہے، جیڑھا میرا کنکلوژن ہے، او تساں جیڑھلے منݨی کائنی۔ مطلب، ہک بندہ جیڑھا اتھاں زمین اتے کھڑے تھیا، جیکوں اتھوں دے فیکٹس اینڈ فگرز سارا کجھ پتہ ہے، جیڑھا اوں زمین تے ݙٹھی کھڑے، جیڑھے آندے پن انہیں کوں ݙکھیندا کھڑے، تے اتھاں او پاݨی دا رستہ کائنی، مطلب پل کائنی بݨایا ہویا۔ تساں میرے نال ایندے اتے ڈیبیٹ کر سڳدے وے۔ اجازت نہیں ݙیندی کہ او اپݨے خلاف ݙوجھی پارٹی کوں، پارلیمنٹ کنے زیادہ روادار کائنی سے۔ توں لحظے تاݨی پنجاب دے حق وچ ٻولݨ شروع کر ݙیویں۔ سرائیکی زبان، this is not open for everything. Every thing the forum نہیں ہے، جیڑھا رضاکار فورم کوئی نہیں ہوندا۔ اساں نہیں افورڈ کر سڳدے پیپلز پارٹی دی مخالفت۔ اے واگھا صاحب دی رائے ہے، تساں ڳالھ تساں ڳالھ پوری کر گھنو اپݨی، اگر کوئی کجھ پوائنٹ رہ ڳئے۔ سارا 1.5 گھنٹہ تھی ڳیا۔ بس ٹھیک ہے، شکریہ، اللہ حافظ۔ جی نہ، مہربانی سائیں۔ چلو جی۔ اچھا، صحیح ہے۔